بسم الله الرحمن الرحیم. خوش آمدین، زنده باشین، سلامت باشین دوستای عزیز محترم. می‌فهمین که من چره ایتنم؟ من از عرب مادر ایته نیوم. من به خاطر که شما بروی شما خوش تیر شه، برای شما جالب باشه داستان ما، یعنی از کانال هرات برگ در خدمت شما هستیم. به خاطر گل روی شما من سر خو انه می‌بینی که خاک تراش کردم، انه نفر دگرم خاک تراش کردم، انه خاطر که شما بیشتر بخندیم، گلای لبخند بروی لبا شما می‌نشانه کانال هرات برگ. ما هم از شما خواهش دارم که سابسکرایب کنیم، لایک کنیم، شیر کنیم. همی علامتک سرخ فشار دیم، همی جگاه داخل از این زنگوله گتیم، همی زنگوله رو همتو که فشار ندیم، تمام ویدیو رو می‌تونیم از داخل نگاه کنیم. خب، همی چند ارزش داره؟ هرچی به پیش شما عرض می‌کنم، به حرف ما نمی‌کنیم، چی فایده داره؟ بریم ببینیم، بریم یک دفعه ببینیم این داستان رو باز شما سعی کنید که به کجا می‌رسه. بخیر باشید. گیلک! پنجشنبه! گیلک! کینی؟ سلام. چه کاره؟ آخ، دیشب بردی زن به تب خری، باز حالی نمی چه کار کنی؟ کجای گپ بزی؟ کجای پنجشنبه؟ پنجشنبه. گیلک کجایه؟ یه اعصابی به سر ما خرابه. بابا، بنداز، بیا. بیا ایته. لالا. گیلک، گیلک کجایه؟ ای کوه، کجونو؟ به کجایی اینا؟ گیلک! پنجشنبه. دست ازی بچه ها، من روز ندارم. سعی که، خودتونو. پرتاو کو اینا، پرتاو کو، پرتاو کو، بیا بشین. او، بشین اینجی، اینا پرتاو کو. بشین. سعی کو. اسیا. ماما شما زنگ زد. کار ورده برو به اسیا. برو به اسیا، ماما شما زنگ زد که گندما دارم، میارم آرد می‌کنم. سعی کو گیلک هم اونجیگایه. آفرین، برو سعی کو گیلک هم اونجیگایه، برو. برو، برو بخیر، برو. خدا قربانش. خدا خیر بده اینه واسه من. من دا وقت من تموز و زمستون نداره، مگه بخیری گرم باشه. من پا بخیری شیشته، چای سیاه خورده دریه. کجایی بابا؟ چه سرکله تو تره؟ هیچی بابا، چه سر خو شوشتی. آخه زمستون تو سه سر لق تو سر تو مو داره که تو سر خو شوشتی. گپ از کجا گیلک؟ از تو لنگا و شهر شد، یه دو پال، یه دو پال. درک نداره، به کجایه؟ برم به شهر. به شهر؟ بله. بگو ماما جو، از کی ماما شما زنگ می‌زنه که می گندما رو بیاردم دم اسیا. برو خر سوار شو، برو که می گندما از بیچاره بخدم داخل اسیا تا گیلک میایه. خره کو گیلک برده به شهر که بخور کوش بخره بابا. چیکار کنم؟ میگم، فهی گم که بیچاره هم پیاده رفته، بخیز برو خودتو که اون نفر از کی زنگ می‌زنه که گندما رو به دم اسیا شما بخدیشم. همونا رو بخدم به داخل تا گیلک پیدا میشه. خوبه؟ پنجشنبه، سعی کن روی تو به دل مشه. انکه بچی پیار تو، که به برار من که نمیایه. که میگن این گندما خود ما آرد کردم می‌برم، پولای نمیدم، یا صبا یا پس صبا. یک روپه به قرض نمیدی که تمام دره‌ای هم همونه. بابا که یک روپه گفتم به قرض نمیدی که همیته قرضا از سر گوش مردم هم شار کنم. هر کس میای میگه پولا میارم، صبا میارم، پس صبا میارم، خلاص میرم هر کار کن. پیش برو بابا، برو. سعی کن. بله. پنجشنبه. یک کلاه بابا سر خو بپوش که خنکه، خوبه؟ خوبه بابا. بخیر بشی. دغلگیری نکنی، بفهمیدی؟ رو، رو. نه، ایته نیه دیگه. اگه تو دغلگیری می‌کنی، وخی برو که اور جدا کن، صدا کنم. نوبتونه. دغلی نکنی. انه، صحبت. اگه ببری به قرض هم می‌ده دیگه، نیه؟ بله ها. دغلی نکنی. گیلک جو، اینجا چه کار می‌کنی؟ بله. اینجا چه کار می‌کنی؟ اینجا خودی از این قلتونک می‌زنه. بابا، یک ساعت ما به استیا برات تو می‌گم، تو اینجا قلتونک می‌زنی. برات ما آردا خو. برات آردا؟ آردا تو، گندما تو آرد کردم. خب، پولای بده. پولای چند می‌شه؟ 500. بیار، من گفتم انا، 800 هم شما قرض داریم. بچه ماما خوشدیل 800 هم قرض داره. همین پولا مار بده. 800 و 500 می‌شه 900. 1300. 1300. خب، 1300. حالا که پیش من پول نیه، باشه، باز از پیار خو می‌ستونم. بیا بریم، مو آردار بده. ما می‌برم. خوبه؟ نه دیگه، نه دیگه. بیار، من گفتم اگه. بابا جان، ها؟ پول می‌دی؟ خاطر بیار، من گفتم شیر سینی خور به تو بیل. مادر من گفت شیر سینی خور به تو بیل نداره، اگه دیگه به قرض بدی. بله. تو باش اگه اینجا. باشک، باشک، نیایی. خوبه؟ خوبه. انه بچه عمه جان. انه، این آردا شما. یک، دو، سه، چهار. 50 منه. 500، 500 پولا مر بدی، 800 هم از اینجا. می‌شه 13. حالا تو کم پول داره. خب. بگیری، زنگ منم برای تو خرج کنی. خب. انا باز به خیر خوشی که باز آقا من رفتم. خب. می‌گم باز میام حسابا شما می‌دم. خوبه؟ یه از من دیگه به پیار من نگی. نه، خرج کن. خرج. خاطر از این که باز تو هم نگی که مثلاً بگو پول نداشتی. خب، نه. ببرم، انا ببرم. با بیاری دیگه که پیار من گفتن نه، نگی. میاد. برو. انا اینا همه. شما ببرم. چیکار شد؟ آردا خو می‌برن الله. ها. پول بداد گیلک. ها؟ پول خو بدادم. میگه میارم با. نه، نه، نمی‌شه لالا. پیار گفته بچه پیار بیام به قرض نمی‌دیم. چره لالا؟ قرض نیه، بیا. پیار من میایه، پولا شما رو می‌دم. پیار شما کن، پولا رو نقد بده، آردا کا خو ببر. ما پول برق می‌دیم، پول چی بیت کنه می‌شه. ما از کیسه خو بدیم و کیسه خو بدیم، آخر خرج ما. میاره، پیار من میاره، من به خونه میرم واسطه. نه، نه، نمی‌دیم لالا. گیلک جو، همین امال نگفتم که بده می آردار گفتی می‌دم. من نمی‌فهمم. لالا، این نمی‌فهمم. پیار من خود گفت، حال نمی‌شه. اینا چیه؟ خرج کن. 500 به من پول داد، 10 روپیه به من پول داد، گفت که ما میارم. و ای به خو کیک بستو فلان. ای پول گیلک جو دادم که تو خرج کنی آخه. میمون داره، میمونا معطل هم آخه، خیلی کار ما بند. من نمی‌فهمم، پیار من گفته نه. پیار تو گفته نه، تو هم ولی گفتی می‌دم. من نمی‌فهمم. من نه، بی‌عقلیم من. بی‌عقلیم من. چرا آردا من نمی‌دی آخه تو؟ لالا دیگه قرض نمی‌دی، برو. برو کاکا، من گپ زدم، خودی از 10 روپیه دادم. نه، آردا شما نمی‌دی. می‌دم، برو می‌دم. گیلک بده مینا. گیلک، بزنم کله تو به همی آردا. گپ مفت نه دیگه، در ما بند باشه میارم. پیار مثلاً. بابا، پیار مثلاً. برو. دیگه نمی‌دی آردا. آردا نمی‌دی. چرا گریه می‌کنی؟ می‌دی یا نمی‌دی؟ ها، می‌دی یا نمی‌دی؟ بدم میاد، قرضدار بزنه. مگر برم من به پیار خو بگم که بیا خودی از اینا کفته. بابا جان، بابا، اینجا دست بگیره. خاک به خیر خوشی ماما خوش‌دیله بخوره خودی بچیو. اگه نکه من به 1 ریپی آرد دادم، آره. سه بچو. خر کجایه؟ می‌گم پیار از این بچه نیایه. خر، کوکی، همی خر کجایه؟ آی، تا کوچه. خب، کوچی دی کدوم هسته؟ کوچی دی. نه، نکشین دیگه، ماما جو، بردار دیگه. چی نمایه. سویل، همینجی بسته. 20 کیلو بسته. نفر کمتره. کدوم کوچه؟ این کوچه، بیا این ور. بس. اصلاً سه چهار تا چیز تو دیگه کسی نایه. سرچپه سوار نشو. سوار، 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 سوار. آقا، نکنید. شما به لحاظ خدا بگذارید ما این برنامه خود سر کنیم. سوار شین، سوار شین. بپرین بالا. برو، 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 بشو، برو. بان اینا رو حالا چیکار می‌کنی؟ من اونا فقط هم اونجا که از امو به بعد نگذارم، من تصویر خونی. کمکی جلوتر برو. خود مر نگیرین. آقا، بس، این نمیشه، یه ذره خلایل. نگیر لالا فیلم دیگه. نگیر لالا فیلم. آلشته کنیم. هست جوی. نمیشه. ها؟ خدا اگه بتونیم. نمیشه. نه، نه، چون اینا مزاحمت می‌کنن. جان آدم معامله از اینا دیگه به می دی هم نداریم ببریم. نه، همی خر، انان همی خر. آقا ره. این خر لالا، این خر به کاره، این خر می‌گن یک نقش دیگه هم داشت.